در ادامه آموزش بداهه نوازی های ساده تو این ویدیو با هم دیگه بیات ترک میزنیم، بیات ترک سل. تو ویدیوی قبلی هم عرض کردم، تو این ویدیو و ویدیوی بعدی هم خواهم گفت، این ویدیو مخصوص اون دسته از عزیزانی هست که ردیفای استاد ملک، استاد صبا، اینا رو که میرزا عبدالله اینا رو اجرا کردم رو دیدن و زدن، الان آماده میشن برای بداهه نوازی ساده. نوت نداره و واقعا به صورت بداهه است و اینکه هدف از تولید این فیلم و خدمت و کمک کوچکی هست به اون دسته از عزیزانی که دسترسی به معلم و کلاس ندارن. خدای نکره هیچ وقت هیچ گونه ادعای پشت هیچ کدوم از این فیلم ها وجود نداره. بیات ترک سل کوک اون هست می لا ر سل. فای سلی داریم از سل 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 فا می سل با یارش سلش تکی فا می سل. تعداد فا می سل هم دست خودمون، فا می سل فا می سل، فقط سل آخر رو ببینید، سل با سل صدای سل آخر کرش نشد سل فا می سل فا می سل فا می سل فا می سل فا سل فا می ره فا می ره می سل فا می فا لا سل لا فا سل شد سل لا فا سل ره فا سل. لا لا سل فا لا سل لا سی لا سل سل لا سل فا فا سل فا می لا سی لا سل سل لا سل فا سل فا می. ره می فا سل لا سل فا لا سل لا سی لا سل لا سل فا سل. سی لا روی سیه آرشه رو کرش رو نمیکنم، سی لا سل دو سی دو ره دو سی لا سی لا سل سل فا سل لا سی لا سل سل فا میره سل سل سی لا سی لا سی دو سی لا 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 سی لا سل سل سی لا سل تعدادش دست خودمون. دو سی لا سل لا سی سل می ره می فا می فا سل فا سل. از سل لا سی دو ره می فا سل لا با یارش سل لا فا لا سل لا فا سل ژ سل فا می ره دو سی لا سل ره می فا سل. تقدیم همه شما عزیزان.